کلام ہمے سندھی ءَ بگیش گبائی۔ میں نام برباد کتا کلام پروشا۔ مارا برباد کت اش کلام بگی۔ برکت چون ہے ترا چو سوب سرا منڈی کچھ دپ پل کوشتا تو۔ کلام اے پکیرا بگی، چم زر ہم برتا، منی ہمبان ہا کیوں زورتا، ہم ہوں چاٹ کتا شے کلام۔ برکت چون ہے تی ہمبان چی بیتا دن ہمبان تے؟ چی مورگا منا برباد کت۔ ہمبان درائیں تاک شپ تریت کن، ہم بالگیں بنڈا میت کن۔ کولی بات ہے ناپچیں سرا، ترے کیا گوشت سندھے پکیرا سرا بھروسہ بکن؟ ما چیزاں من گوشی مورگاں کرامات من، منی ہم سبز من بر کناں۔ آوڑے ناسرپد، چمودا چہ گون نی مہرگے کہ منی بہت ہیں۔ تو چہ مارا چائے شیرا چٹ کو، مان کنے ریچے، مان کنے ریچے، بیا کہ منی ہم بر کناں۔ نی تو ڈولدار ہے، تی درائیں ہم کوٹاں۔ ما چیزاں تی شمی پکیر منا چو رد دا۔ یہ قبرا بروتے، ما سادی شی گٹ دیاں، چہ کشکان کناں کاراں۔ کوتاہی کن واجہ نی، مستریں براتانی گپاں نگر انتی حال ہمیشیں۔ ما ایشی چوش نہ ما رو پٹانی۔ درائیں بولکا پٹا شی درگی ایجاں بلے۔ برکت بیلی سوچی بارے کوئی اشتا گار۔ اے نہ ما چوش یلو تو شپا درائیں واب نے۔ کلام من دیاں شی دستا بتالی۔ ہاں، طارق، تو انگو۔ پٹگاں، تو بلے چی گوٹے؟ ما سوبگیں پکیری پٹگاں، یہ گلی آ گلی۔ بلکہ ہمے سندھی ءَ گوشے۔ ما اوڑا ہمے شومے چار کتابیں سندھی ءَ گوشگاں۔ منی ہالے شومے سندھی ءَ ترا رد دا۔ چیا دنا ترا اوں شے رد داتا؟ آ گپاں بیل برکت۔ اے شوما منا ہچو رد دا۔ شیا دا منا زنگی کولے۔ گوشی برو داسر چات ءَ پٹ، داسر چات توکی کن۔ ادا ما سجیں بلوا گولے داسر چات نیستا۔ ما شتگاں شابی کلات ءَ باور کا یا چات ءَ پٹتا نو سرتا یا سری براوگی پرمائتا شان جتا۔ ما شتگاں ہمے چات توکا کم و دیگہ منا مارے بوا۔ ما شتگاں کوبل ہمدا پچ کتا۔ او ہاں۔ یہ کوبل پچ کنگا چہ بعد برکت ما اتکاں لوگا، منا دو بیلیں پاس ہستا، شان ہر رو منا شیر داتا، یہ گیرتا ریکیا، یہ دوئیں جاپ جا مرتا۔ منا ہستا یا شوقیں ہری برکت، اشیا ہر سال منا دو دو کورک دا۔ یاں سانٹ بیشو۔ او۔ منا ہستا یک کچکے برکت، شیا مردم پن لوگ دپا نشتا۔ ہنی پیشی اشی میاؤ، یہ چو ہتگل ہپس وڑا قسمے تچی۔ او، شے ترا ہوں رد دا، شے منا ہوں اچو رد دا۔ او شہر تو نی کجا روگا ہے؟ ما روگا ہمش پٹگا۔ برے گڑا شواز کنے ما پٹگا، ما دامبو من پادن آٹی سے۔ کلام برا ہینی زندگی ہے، پریشو ترا شارکوان کن، پریشو سلمان خان کن، این لاپ، این باڈی شارکوان سلمان خان ہے گا۔ پریشو ترا برگر ٹاپ کن، ٹائیگر شروف بی۔ کلام برا ترا چارے ہمی ٹک ٹاک کن، گنوک ہے، وپ پرو کترینا کیف ہے۔ دزگوارا مارا پرس دیر کو گوشی تئی مرد و گوگوئے و۔ من گوشاں ادارا شر کا چو شوق شوق تو ڈسکو ڈانسر بی، گوبندا بی، لاپ ما کو کسان کا برو جیم پیما۔ ہمیں دپا تو ظاہر کتا روگوئے۔ وتا ابرے بچار، رندا من سلمان خان کن۔ ترو ہمے ٹک ٹاک ہیں، وپ پرو سیاہیں جن نی۔ برے چشکن، برے آکن۔ برو ترا پیر برا، برو گم بی پدا مایا لوگا۔ او ترا سلمان خان نکنا مایا لوگا۔ برو ترا شاہ برا۔ پیر کش ترا گو سلمان خان نیا لوگا، سر گوستگیں ترا من۔ عزت کتا مردم را داتا، مگران بیتی ایشو۔ تیرا ہچ فائدہ نہیں مردم لوبیا شر ترا۔ سوارگ ٹیم ء گلینتی ء برو شارکان سرمکان بی۔ فقیریں سیوڑے سرا اتکگے۔ ماری مورگ شریں۔ ابا ما سندھی فقیریں بخت چاریں۔ ہاں، ایرے تو نی گٹا کپتے؟ سائین تو نشتگے پریشان ئے، چی حیال کنگا ئے؟ فقیر ء وتی پریشانیاں بگو، فقیر تی دراہیں پریشانیاں دور کن۔ فقیر من دماغا حراب مکن، گران ئے ہمدا کاچ پہ کارچے کناں، پکیاں گو پیم من۔ ابا تو چیا زہر گپتگے؟ من تے خیر خواہاں، تی پریشانیاں دور کناں۔ بچار پکیر، ما وت پریشاناں، زیادہ مامیتکی مکن، تو پشومان بے۔ سائین، ما سندھ ءِ پکیراں، مارا ماری مہرگ گوں، تئی مسئلہ ءَ حل کنیں، تئی باتا پاد کنیں۔ ہمودا چی اتکا درزنے موری گوہ کتا ریلی ءَ بٹنت، ما بات چاراں، بات چاروکی بیتنے تئی حالی نیا۔ سائین، تو جذباتی مبو، ما تئی پریشانی ءَ ہپی جنیں چہ مکس کے ڈولا بال کن۔ منی پریشانی اے وڑا نہ رو، چو بشتیں سک شر رو۔ تو شریں زہر گپتگ ئے، شریں 50 روپیہ بدے منا، سیاہ ماری گوں ما مست کنوں، تئی طبیعت وش بی۔ تئی سیاہ مار چارگ نہ لوٹی، منی کرا وت داشتگیں اژدیائی ءَ۔ شریں تئی کرا اژدیائی ہستیں، من ترا باتی تعویذی دیوں شریں۔ بچار پکی مردمانی وڑا پادا برو بہتریں۔ دگہ گپ مکن، منی شیطان ہراب بی، تئی ما ہمے پیلکا گراں، شش ٹکرا کناں، کشاں چپلا تئی سرا ما جناں کناں، جناں کناں، تو وت سندھ ٹکٹا گرے روئے۔ شریں بابا، مئے جندا مجا، مارا بازاری سوجی بدے، ماریں تعویذ ماویدی دئیں۔ شر تو ہمے رایا تچکاں گراں کن، برو، برو، بازارے کئے ہمدا مورگ تائی ٹینٹ زیراں، ہمے میتگا برو۔ شر ابا، ما رویں ہمینگو برے نا۔ برو تو گار نہ بیت، ہمے روڈا گراں کترا کور ملے۔ اوڑے درمندر یا یا بھائی تیگا ہیچ کار نبی۔ ایکی گون ہے، ہیچ کار نبی۔ یہ موسم، اوڑے، یہ ہور، یہ مطار۔ واہ، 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 واہ۔ ہم کے کتوا کہے بکام کھاؤ درمندر یہ گون ہے گو۔ یا ہے، دیم ہما ہیچ کار پتہ نہ کھاں۔ ماری کمشا، نہیں تکرانے کرام تو۔ سارے، واہ، واہ، واہ۔ اوڑے درمندر، درمندر گون نہ ہیچ کار نبی۔ درمندرا گون نہ ہیچ کار نبی۔ اوڑے تو میکسیکا تو وا، نیچ تو واشی بچاری۔ ساقی مچار کے دست شیشہ دو جاہ بی۔ ساقی نظر تئی پم کارو بلا بی۔ آنی کنی کرچی پورلی، ماکڑ کنی انڈرے مونلی۔ ہتر کنی پونڈ انڈرے۔ ادا و ہچ بازار نیست، کور توکی۔ ماکڑ کنی کرچی پورلی۔ ماڑ منڈے تر تیر مونٹ تیر تیر تر پورے۔ یو دگہ وڑیں زبانی کنگئے، چہ بلائی جنی نہ کور توکا نشتا۔ برے فقیراں تو برے گدرے، خدا خیر لوٹا تو نام خدا، خدا بادشاہی کہ پرواہ نے، گناہکاری بندے کہ ارواہ نے۔ اے، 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 کنی کرچی پرنے، ماکڑ کنی کنی کرچی، ککڑ پنتر کنڈرے، آنڈر مونڈر انڈرو۔ ہاں، دیر ترا دا، یہ دارمیندرا گیپ۔ اشی مشا گیپتے گوٹ موٹ پا جال چتا۔ اشی مشا گیپتا۔ او، نارواٹی پیداگے، گران بچارے، چمپلان بچارے۔ یہ من ترسی بکناں گو بچا انگو رانی، آنگو رانی۔ اشی شیم شیر بدان شاترے، شیم گندی کلام دا گانتے منا شا۔ یہ مو شیر دا۔ ابا، سلام علیکم۔ علیکم السلام واجہ۔ چطور ہے واجہ تو؟ واجہ تو چونی نیے؟ تو ملنگی ہے، فقیری ہے؟ ترا مارا تورسی، من نظر من کجا آنگو بتچا، اینگو بچارا آنگو۔ ماشاءاللہ، کل ہوشتری ابھی گوشتا تھا۔ منا تورسی۔ واجہ بیا دا برے۔ چورے واجہ جوڑے، وش آتکے، مہربانی ہے، راہ راہ جوڑ بیتگے، ڈڈے۔ واجہ یہ تبزیاں منا جوڑی ہے، رجے ما سے واجہ کنا تے پیما ملنگے ما۔ پائی ملنگے چیزاں، ملنگے مالاں، سیوڑے سرے گا ای دیگ نہ باں۔ من دلا مانے تو دئیو، من زیرانے نہ دیے، مدیے تو تے من سرا تجھے آتکگا۔ ابا آپ ماپ نی پکیر تو نہ گپتا۔ واجہ آپ تری جانا شوت چے۔ سار سارتیں آپے واجہ، من یہ ثلاجہ دا کتا تو بچارے، ماشاءاللہ چو روح کے چے توارے، بس برابر بے۔ ابا، انی کرونا وت کپتا، مردما چہ زدگی مرگ ڈولا پل پٹینی، سردیں آپ من نوروں، گرمین منا بدے۔ منی واجہ، منی کرا گرمین آپ نی۔ اسے کاوری پور رے بچارے، ماشاءاللہ۔ در چدا آپ کی برو دپے سکن پہ کانی کا بوار بوار دا ڈام برے۔ ابا، ای کور آپ کچکاں جان ششتا، پشیا مشتا، من کجا شیا وری؟ واجہ سارتیں آپ چو برف پیگیں شیا بزی بوار بادم بڈمبرے۔ یہ مطلب داتا تو شما نہ ورانی۔ تو منا گرمی آپ چار بدے، سردیں آپا کرونا منا گری، منا ترسی۔ واجہ ترا کرونا ترسی، تو بلائیں ولی ہے۔ تو واسطے فقیران دعا دے، مردمان مچی کرے، تو شو واجب با، ترا ترسی، کرونا ہیل متور۔ نہ کشتے و بل مرتے، نہ کشتے بات۔ بابا، ای کرونا دیما فقیر وانگ زانگ کار نیایا، اشیا درہیں دنیا تباہ کتا۔ ہاں، ہاں۔ بلے واجہ، اگر ترا وتی بہتے گوما گلہی ہست، فقیرا شریں مورگ گون۔ عجیبیں فقیر، تو وتی بات آر کتگ، تو منی گا حد کرے۔ ہاں، ما شر ما ہمدا نشتگاں شیا، دا اوری دیگه بیا منا لیٹ بدا، یہ کورا بو بلے راجا، چی بازار رو من گارا۔ واجہ، ترا وتی بہتا گلگ نی بلی۔ بابا فقیر تنا کشت، آپ تو شے سرداں، پیپسی ء گلاسی بدی، پیپسی گرم ایں۔ چی تئی واسطہ شر نہ ایں۔ شا تو ورے ترا گیس بی، تئی انگتے لاپ ترکتی گنتے منی جوکو بے۔ ابا فقیر ء گیس میں سچ نکاں، گلاسی بدے من ورانی۔ واجہ شی ہستیں ڈیڑھ شتا۔ تو شے منے بدے من ترے دیاں۔ رندا منا مردم میاری کناں۔ تئی وریے تو واسطے میں آمد کپے۔ من ترا حال داتا واجہ۔ ابا ہچ نبی بدے من وراں من تنیگاں۔ واجہ تو کچھ مستے وتے۔ اشی ڈیڑھ کوٹتا تو وریے من ترے دیانی۔ پر کن تو چونی کنجوس کیے؟ اوڑے منی شیم پر کنا تو مرتے و شتے شے تو وت جو کوئے شے شار پر رہے شے۔ یہ ڈیڑھ شتا۔ یہ یکی گٹا شام پہ۔ ماشاءاللہ، لاپا شو، کجا شو؟ ای چہ تو وشا دگہ گلاسی منا بدے۔ تو مورتے سیر نہ بے، یہ تر کشی۔ ابا، ای پیپسی وش ایں، دگہ گلاسی مارا بدے، مارا نہ کشی۔ اے تو مورتے سیر نہ بے، بزی دگہ گلاسی سے۔ اچھی ورے من یا گلاسی تو چپ تئی چارمی کے تر کلام کی بری۔ پر رکا۔ اڑے تو مورتے سے پر رے من ریچان تو سے پر رکا سے پر رے۔ نی ماری کا۔ ماشاءاللہ، یہ دومیگیں گلاٹ چی۔ چطوریں وشیں پیپسی، آ؟ ہاں، نی ہپس وڑا ترا ترامپولی کنے، پورا چار دست ہے۔ دریگا بھائی نے، انگا اللہ وارام کا، یہ کرونا یا گانترے، یہ ہنچی چیزی۔ ابا تو منا چی وارے، من پورا بال کنگا، منی سرا تر رینگا۔ باری پری حال ہے، شم تے سور سور جو جگرا آئیے رہا، کہ انچینی ابا چو مائی وڑی ہیں۔ ہاں، ابا تا کورا تا۔ ابا تو منا ٹیٹ شارج کت، تو مورگ پورگ نہ لوٹے، من ترا شریں مورگ پورگ دیاں۔ واجہ تو منا مورا نہ دا، مورا ہمشے من ترا دا۔ تو دارمندر بڈا تکر رہا ہے۔ برو۔ ابا وشیں اڑسائیں ما رندگ گراکے پٹے۔ اللہ تے مدد تے مزہ۔ منی، منی گا۔ یہ منی گا، یہ منی گا، منی گا۔ تا گپتی کو ترا۔ تئی ہاں آدمی کا وجہ منی گا چپا دما کا۔ واش پا دو۔ چپا دما کا وجہ۔ برو۔ میں ہم کی گپتی کو ترا وجہ بری تو۔ او جو بلا لالے میں، لالے ولی، لالے، لالے، لالے۔ دما دم مست قلندر، قلندر پاک قلندر، سیوانی لال قلندر، علی۔ وعلیکم السلام۔ جوڑے۔ چون شما، چون؟ برابر۔ ملا کجا مچ پیدا کتا؟ ما ہمینگو منی پسے گار بیتا۔ ما ہمینگو پس شوہازا شتگا۔ دا فقیر ہے نہیں؟ چونے فقیر ہے؟ فقیر ما باز دیتا۔ ارے سندھی ہے، باڈے مورگ گورش کلام جا جولی ہے باڈے تی۔ ہاو، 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 ما ہمینگو کورا یکے دی۔ چو مست و ملنگا چو ہمیں سندھیان وڑایا۔ ہمیں کورا نو پشت بیت دیم بی، پشت بیت دیم بی، منگو شیا بارے چونے۔ یہ نی گنوکے کلام واجتا شیا۔ ہاں، ہمشہ، ہمش جند، ہمشہ۔ جند، کجا تو دی؟ اے ہنگو کورا مان دی۔ یہ کورا؟ ہاں، ہنگو۔ خیر، مہربانی بڑا۔ ہاں، شر، وش بڑا۔ حق دما دم مست قلندر، قلندر شاہ قلندر، قلندر والی قلندر، دما دم مست قلندر، قلندر پاک قلندر، دما دم مست۔ یہ واجہ ہما واجہ ہیں۔ بلے جند انت۔ نا واجہ، من اشتی برو دیم کوئی، پشت کوئی بیا، مرچی شے خدا گپتا، وا پشت کوئی پیدا نہیں۔ چہ کلام مرچی چو ریوس غیر موقتا۔ میں آقا گپتا، شے پریالیں۔ برے برے گرنی گڑ نا۔ برے گڑ گرنی۔ ہاں، کجا بتگے؟ با ما سندھی پکیریں، ما ترا وقتی مورگ دئیں، تو کڑول پتی بئے، سیر آباد بئے۔ تو وہ مارا سیر کتا، میں بات تو پاد کو قربانا، تو میں بات پاد کتا، واجہ۔ ابا ما تی بہتا پاد کنی۔ برکی یوشکی واٹی۔ ایشیا پلک بجا۔ چی منی ارے زار درو واٹ کتگاں۔ ترا کلام بی تو واٹ ورے؟ ابا ما پیپسی وارتا، ما سندھی پکیریں، واٹ ماٹ ما نزانی۔ اے ترا پلک بجا، ترا کلندر بگی گو سندھی یا۔ تو منا ہما مورک دا، منی ہم بوشک بیتا، کلاما برتا۔ اے ترا کلام بگی۔ ابا امب من بابل پیپسی آبور شارج بے۔ ہر کہ پیپسی آبور شارج بے۔ منی موٹر سائیکل کجے؟ تئی موٹر سائیکل من کباڑیا 2000 روپیہ یا بہا کو۔ ہر کہ 2000 بہا کو۔ 20000 کلدار موٹر سائیکل۔ چلے بگی۔ موٹر سائیکل بگی۔ ابا من تنیگاں، من بزگاں، منا ادا آتا بستا۔ منی میار و گناہ چی ایں؟ با من بزگاں، من سندھ آتگاں، من بزگاں، منی میار و گناہ چی ایں؟ منا بستا۔ مرگ ترا بزگ با، تو سک بزگے، تو مارا برباد کو تو اشت۔ میں درائیں آپ تو کشتا، تو بزگے ہاں؟ تو سک بزگے، ترا مرگ با۔ بمیر دم دا بلپال پٹ، دا من ہم بر نیارا، بمیر ہم دا۔ یہ برکت کجیں گاریں؟ ظاہر نے کما۔ شے سندھی زیبو بارے شے کوشت تو کو کما تے سندھیاں گاریں، جیندیاں ظاہر نے کجیں بارے۔ یہ شے ادا نشتگاں۔ آ برکت تو نے۔ بس کا۔ بس کا ترا کشانی ما۔ بس کا۔ برکت تو یہ چو کتا؟ مرد چوشی بندی بزگے تو آپ ما پہ داتا۔ مرگ شیا با، شی آپ کار کتا ما شی آپ بدیاں۔ آپ نیم نکرا شی قاعدہ واگاں۔ سن تو شی چی کنے تو یہ داشتا؟ تو ورگ داتا نہ داتا؟ ہیچ نہ داتا ما۔ اڑے تی دردا نہ وانی تو چی واسطہ داشتا؟ شیا ما چو یلو نہ دیاں۔ داں منی ہمبا تاکے پر نبی، شیا یلوی نی ادرائیں باغا منی کار بکن، بمیری داں کہ شیا یلو ندیاں چو۔ او ظالم، پہ 2000 کلدار شی ہچو کار بندے؟ بزگیں السکا ملی رو، منی سائیکل باک و کباڑی شتا بائی کتا، ما 2000 کلدار مرچی کباڑی والے دا، وت سائیکل پاچ گئے آرت۔ السکا ملی رو سوچی، ترا دوا نیکی کن۔ نا، شیا چو ما یلو نہ کنا، ما 2000 کلداران گم نہیں۔ منی چونیں ہم بتاں یار، شیک با کار کتاں کشت درو، شی چو ما یلو دیاں، شیا ما ہنچ کناں، دی پارا سندھی مندا دگہ چوشیں سندھی میتے، شکار مکن۔ تئی دوا ہمشے تو کسا ہم دانگے نہ دے، تئی دوا ہمے سندھی زانا، شر تو انچو بے چار نی بارے۔ واجہ منا ای ظالم دستا پگر، منا شیا ہچ نہ داتا، منا شدا خوش، من تچاں رواں سیوڑا سندا، من پدا ادا نیایاں۔ سبزی، جولی شی تو دا درختیاں چیئے کنے؟ یہ جولیا گندے؟ یہ شی کپن درد آوا، چرے نا؟ یہ تبزیا من تو زیر ذکری کنے، شی چار نپل ثواب و رسی۔ ابا نپلا من وت وانا، روچگ من وت با، منا یل دے من رواں سندا۔ ارے بارکا، السکاں بازگیں دروچے تو باستا شی جند میری مثلا جوکو بی تو چیا چش کنے؟ السکاں سوچی۔ دل سی نیشے بازگ بل میری، میری، میر۔ ابا منا یل دے، منا شریں مہرگ گوں، شریں تائید گوں، من ترا دگہ دیاں۔ تی ہم پدا بر کناں سبز باں۔ منی ہم تا بر نہ کنا ترا یلوی دی، ہم با بار کو تو یلو دی برو۔ ابا منا یلا کنے، منا ترسی، من بزگاں، منا یلا کو شما شتے، منا ترسی۔ من میراں۔